پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشتانک ءَ ہمے ثابت بوتگ کہ آ سیاسی مرگ ءِ آماچ بوتگ۔ تحریک عدم اعتماد ءِ جم بوگ ءَ پد عمران خان ءَ وتی پروش منتگ۔ آئی ءِ دپ ءُ دیم ءَ چہ زانگ بیت کہ نوں آ ہوش ءُ سار ءَ چہ شتگ۔ عمران خان ءَ گوستگیں 3.5 سال ءَ اپوزیشن ءِ راہشون بندی جاہ دیم داتگ اَنت۔ عمران خان ءَ یورپی یونین ہم بیہار داتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ وتی جاگہ ءَ، مارا اے نظام ءِ سرا ہم بیسہ نہ اِنت۔ مزن وزیر ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ گپ ءُ تران نہ کتگ، ملک ءِ دیمروئی ءَ درستاں وتی کرد ادا کنگی اِنت۔ ٹیچنگ اسپتال تربت ءَ ہفت لاش سر کنگ بوتگ، لاش ءِ پجار ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ ہوشاب ءِ دمگ تل ءِ سر ءُ گورکوپ ءَ سیکورٹی فورسز ءُ سلاہ بندیں مردمانی نیام ءَ ہفت سلاہ بندیں مردم جنگ بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سندھ ءِ مہلوک چہ زرداری ءَ آزاد بوگ لوٹ اَنت۔ ڈونگانی ٹولی ترس ءُ بیم ءِ آماچ اِنت، اپوزیشن ہما کار کتگ ما لوٹتگ کہ بہ بیت۔ دزانی ٹولی نوں سیاسی مرگ ءِ آماچ بوگی اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوں ایم کیو ایم پاکستان ءِ راہشون ءَ گند ءُ نند کتگ ءُ مزن وزیر عمران خان ءَ گوں ایم کیو ایم ءِ سروک ءَ گند ءُ نند ءِ ہاترا ایم کیو ایم ءِ بہادر آباد بنجل ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ دو مزنیں لوٹ ایر کنگ بوتگ ءُ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ءَ لوٹ کتگ کہ مئے بندیں کارگس پچ کنگ بہ باں ءُ بیگواہیں مردم دیم ءَ آرگ بہ باں۔ بلوچستان ءَ یک رندے پدا سیاسی سر ءُ پرانی تہا گیشی اتکگ۔ بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءِ ہلاف ءَ بلوچستان عوامی پارٹی ءِ دلگرانیں باسک شور ءُ سلاہ کتگ اَنت۔ اے درگت ءَ تحریک انصاف ءِ دلگرانیں باسک ءَ ہم گوں بی اے پی ءِ دلگرانیں باسک ءَ شور ءُ سلاہ کتگ۔ جام کمال خان، سردار یار محمد رند ءُ ایدگہ باسکانی ہمراہی ءَ پریس کانفرنس ہم کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ ما مہلوک ءَ ریلیف داتگ، ریلیف پیکج ءِ سرا گوں I am F ءَ شور ءُ سلاہ کتگ۔ باید ایشی سرا I am F ءَ پریشانی مہ بیت ءُ اے پیکج ءِ سرا مالیاتی ہم خسارہ گیش کنگ نہ بوتگ۔ سرکار ءَ تیل ءِ نیادانی سرا ہم مہلوک ءَ ریلیف داتگ ءُ پیٹرول مصنوعات ءِ سرا 104 ارب کلدار سبسڈی دئیگ ءَ اِنت۔ نون لیگ ءِ سینئر راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ تہا بغاوت بندات بوتگ، مزن وزیر دری دستمانجی ءِ بہتام ءَ مجاں، ثبوت پیش بکن۔ اے بابت ءَ سپریم کورٹ ءِ ریفرنس جم بکن، اسپیکر ءَ عدم اعتماد ءِ واستہ قانون ءِ درچ ءَ ایوان کاروائی بندات نہ کن، گڑا ایشی ءِ آسر جوان نہ باں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 2.2 درسد ریکارڈ۔ کرونا وائرس ءِ سبب ءَ 758 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,287 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,16,150 ءَ سر بوتگ۔